السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو آئون آهيان علي حسن عباسي ڪتاب آهي ڪلهوڙا دور حڪومت 1681 عيسوي کان 1783 عيسوي ليکڪ غلام محمد لاکو ڇاپو اول سال 2004 عيسوي ڇاپو ٻيو سال 2021 عيسوي ڇپائيندڙ سنڌي ساڌگر حيدر چوڪ گاڏي کاتو حيدرآباد سنڌ قسط ستٽيهين ببلوگرافي اردو ڪتب، نمبر ايڪ باري، ڪمپني ڪي حڪومت، لاهور، طبع چهارم، 1969 عيسوي. دو، پروفيسر مقبول بيگ بدخشاني، تاريخ ايران، جلد دوم، مجلس ترقي ادب، لاهور، 1971. تين، خاني خان، منتخب الباب، حصه سوم، مترجم، محمد احمد فاروقي، نفيس اڪيڊمي، ڪراچي، 1963 عيسوي. چار، ڊاڪٽر زبيد احمد، عربي ادبيات ۾ پاڪ و هند ڪا حصه، مترجم، شاهد حسين رزاقي، اداره ثقافت اسلاميه، لاهور، 1973 عيسوي. پانچ، ڊاڪٽر ظهور الدين احمد، پاڪستان ۾ فارسي ادب، ريسرچ سوسائٽي آف پاڪستان، دانشگاهه پنجاب، لاهور، 1977 عيسوي. ڇهه، سبط حسن، نويد فڪر، مڪتبه دانيال، ڪراچي، 1982 عيسوي. سات، سرليپل ايڇ گرفين، تذڪره رؤساء پنجاب، جلد دوم، ترجمه سيد نوازش علي، سنگ ميل پبليڪيشنز، لاهور، 1993 عيسوي. آٺ، سيد حسام الدين راشدي، مرزا غازي بيگ، ترخان اور اس ڪي بزم ادب، انجمن ترقي اردو پاڪستان، ڪراچي، 1970 عيسوي. نو، سيد حسام الدين راشدي، مقالات راشدي، مرتب، Ghulam Muhammad Lakho, institute of central and west Asian studies, دانشگاهه ڪراچي، 2002 عيسوي. دس، سيد محمد مطيع الله راشد برهانپوري، برهانپور ڪي سنڌي اولياء، سنڌي ادبي بورڊ حيدرآباد، 1957 عيسوي. 11، شاهنواز خان، ماس الامراء، جلد اول، مترجم، پروفيسر محمد ايوب قادري، مرڪزي اردو بورڊ لاهور، 1968 عيسوي. 12، ظهور الحسن شارب، تاريخ صوفياء گجرات، احمد آباد، 1981 عيسوي. 13، علامه ابوالفضل، آئين اڪبري، جلد اول، حصه دوم، مترجم، مولوي محمد فدا علي طالب، سنگ ميل پبليڪيشنز، لاهور، سال معلوم نهين. 14، عمر ڪمال خان، نواب مظفر خان شهيد اور اس ڪا عهد، سرائيڪي ادبي بورڊ، ملتان، سال نامعلوم. 15، Ghulam Rasool Mehr, تاريخ ڪلهوڙا، دو جلد، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1958 عيسوي. 16، محمد عثمان دموهي، ڪراچي، تاريخ ڪي آئيني ۾، انڊس پبليڪيشن، ڪراچي، سال نامعلوم. 17، محمد غوثي شطاري، گلزار ابرار، مترجم، Muhammad Ahmed Jeori, Islamic book foundation, Lahore, 1395 هجري، عيسوي، 1395 هجري. 18، محمد قمر زمان عباسي، بغداد سي بهاولپور، لاهور، 1987 عيسوي. 19، ملڪ تاج محمد، زوال سلطنت مغليه، لاهور، سال نامعلوم. 20، مهر ڪاچيلوي، داستان زندان، ميرپورخاص، 1994 عيسوي. سنڌي ڪتاب. 21، ادراڪي بيگلاري، بيگلارنامو، ترجمو، خانبهادر محمد صديق ميمڻ، سنڌالاجي، سنڌ يونيورسٽي، ڄامشورو، 1983 عيسوي. 22، اسلم عباسي، ميان غلام شاهه ڪلهوڙو، عباسي ڪلهوڙا اتحاد، حيدرآباد، 2002 عيسوي. 23، بدر ابڙو، سنڌوء جو سفر، سنڌيڪا اڪيڊمي، ڪراچي، 1994 عيسوي. 24، ڀيرومل مهرچند آڏواڻي، سنڌ جي هندن جي تاريخ، بمبئي، 1990 عيسوي. 25، ڀيرومل مهرچند آڏواڻي، سنڌي ٻوليء جي تاريخ، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1972 عيسوي. 26، ڀيرومل مهرچند آڏواڻي، سنڌ جو سيلاني، حيدرآباد، 1923 عيسوي. 27، ڀيرومل مهرچند آڏواڻي، سنڌ جي هندن جي تاريخ، جلد پهريون، ڪراچي، 1946 عيسوي. 28، ڀيرومل مهرچند آڏواڻي، سنڌ جي هندن جي تاريخ، جلد ٻيون، ڪراچي، 1947 عيسوي. 29، ڀيرومل مهرچند آڏواڻي، قديم سنڌ، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1957 عيسوي. 30، جي ايم سيد، پيغام لطيف، نئين سنڌ پبليڪيشن، ڪراچي، 1974 عيسوي. 31، جيمس برنس، سنڌ جي دربار، ترجمو، محمد حنيف صديقي، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1971 عيسوي. خانبهادر خداداد خان، لبي تاريخ سنڌ، ترجمو، حافظ خير محمد اوحدي، سنڌي ادبي بورڊ، ڄامشورو، 1989 عيسوي. 33، doctor S P Chhablani, Sindh جي اقتصادي تاريخ، ترجمو، سراج الحق، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1968 عيسوي. ڊاڪٽر عطا محمد حامي، خيرپور جي ميرن جو ادب، سياست ۽ ثقافت ۾ حصو، سنڌالاجي، سنڌ يونيورسٽي، ڄامشورو، 1994 عيسوي. 35، ڊاڪٽر محمد عمر، ڊاڪٽر عمر بن محمد دائود پوٽو، ڪلام گروهڙوي، ڪراچي، 1995 عيسوي. 36، ڊاڪٽر محمد لائق زرداري، والي سنڌ، ميان نور محمد ڪلهوڙو، سنڌ هسٽاريڪل سوسائٽي، مورو، 1991 عيسوي. ڊاڪٽر نبي بخش خان بلوچ، سنڌي ٻوليء جو آڳاٽو منظوم ذخيرو، سنڌي ٻوليء جو بااختيار ادارو، حيدرآباد، 1993 عيسوي. 38، ڊاڪٽر نبي بخش خان بلوچ، سنڌي ٻولي ۽ ادب جي مختصر تاريخ، Pakistan study centre, Sindh university, Jamshoro, 1990 عيسوي. 39، ڊاڪٽر نبي بخش خان بلوچ، شاهه جو رسالو، جلد پهريون، ڀٽ شاهه ثقافتي مرڪز، حيدرآباد، 1989 عيسوي. 40، ڊاڪٽر نبي بخش خان بلوچ، ڪلام، فقير نواب ولي محمد خان لغاري، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1990 عيسوي. 41، ڊاڪٽر نبي بخش خان بلوچ، ٻيلاين جا ٻول، زيب ادبي مرڪز، حيدرآباد، 1970 عيسوي. 42، ڊاڪٽر نبي بخش خان بلوچ، مشهور سنڌي قصا، سنڌ جا عشقيه داستان، هڪ، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1963 عيسوي. 43، ڊاڪٽر نبي بخش خان بلوچ، ميين شاهه عنايت جو ڪلام، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1963 عيسوي. 44، رائچند هريجن، تاريخ ريگستان، ڀاڱو پهريون، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1977 عيسوي. 45، رچرڊ برٽن، سنڌ ۽ سنڌو ماٿريء ۾ وسندڙ قومون، ترجمو، محمد حنيف صديقي، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1971 عيسوي. سيٺ نائونمل هوتچند، يادگيريون، ترجمو، محمد حنيف صديقي، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1968 عيسوي. 47، سيد حسام الدين راشدي، تذڪره امير خاني، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1961 عيسوي. 48، سيد حسام الدين راشدي، سنڌي ادبي سنڌي ادب، ترجمو، غلام محمد لاکو، گرامي پبليڪيشن، دولتپور، صفن، 1981 عيسوي. 49، سيد حسام الدين راشدي، ڳالهيون منهنجي سنڌ جون، مرتب، غلام محمد لاکو، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1992 عيسوي. 50، سيد حسام الدين راشدي، ڳالهيون ڳوٺ وڻن جون، انجمن تاريخ سنڌ، ڪراچي، 1981 عيسوي. 51، سيد حسام الدين راشدي، مير محمد معصوم بکري، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1979 عيسوي. 52، سيد طاهر محمد نصيحاني ٺٽوي، تاريخ طاهري، ترجمو، نياز همايوني، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1988 عيسوي. سيد علي محمد شاهه دائري وارو، مصلح المفتاح، مرتب، doctor Nabi Bakhsh Khan Baloch, Sindh university press, Hyderabad, 1970 عيسوي. 54، Shamsher Alhaidri, Sujag Sanghar, Sanghar, 1974 عيسوي. 55، شهيد سومرو، ڏٺم، ٻڌم، پڙهيم، لکيم، ڪوٽڙي، 1995 عيسوي. 56، عبدالجبار جوڻيجو، سنڌيون، اداره سنڌيات، سال 1970 عيسوي. 57، عبدالرحمان سومرو، سنڌ جا جهونا شهر، حيدرآباد، 1968 عيسوي. 58، عبدالله مگسي، سنڌ جي تاريخ جو جديد مطالعو، سنڌيڪا اڪيڊمي، ڪراچي، 1994 عيسوي. 59، علي بن حامد ڪوفي، چچنامه، ترجمو، مخدوم امير احمد، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1976 عيسوي. 60، غلام رسول مهر، تاريخ ڪلهوڙا، حصو پهريون، ترجمو، يار محمد ابن حيات پنهور ۽ شمشير الحيدري، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1963 عيسوي. 61، غلام رسول مهر، تاريخ ڪلهوڙا، حصو ٻيون، ترجمو، يار محمد ابن حيات پنهور ۽ شمشير الحيدري، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1964 عيسوي. 62، غلام محمد لاکو، مطالعو سنڌ جو، سنڌ تحقيقي بورڊ، حيدرآباد، 1992 عيسوي. 63، غلام محمد لاکو، سمن جي سلطنت، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1996 عيسوي. 64، غلام محمد لاکو، سنڌ جو تاريخي ۽ تحقيقي جائزو، ڪراچي، 1997 عيسوي. 65، ڪئپٽن ايسٽوڪ، نئين مصر جا پراڻا ورق، ترجمو، ڊاڪٽر ممتاز حسين پٺاڻ، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1978 عيسوي. 66، لطف الله بدوي، ڪنڊڙي وارن جو ڪلام، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1983 عيسوي. 78، Muhammad Ibrahim Joyo, Shah Sachal Sami, Roshni publication Kandiaro, 1990 عيسوي. 88، Muhammad Juman Talpur, Sindh جا اسلامي درسگاهه، سنڌ ثقافت کاتو، ڪراچي، 1982 عيسوي. 69، Muhammad Siddique Memon, Sindh جي ادبي تاريخ، برٽش دور کان اڳ، سنڌ مسلم ادبي سوسائٽي، حيدرآباد، 1937 عيسوي. 70، Makhdoom Shafi Muhammad, تاريخ و تذڪره بزرگان سنڌ، کوڙا، 1997 عيسوي. 71، Mirza Abbas Ali Beg, Khuda Yar Khani, Mian Sarfaraz Khan Abbasi, Sindhology, Sindh university Jamshoro, 1980 عيسوي. 72، Mirza Qalich Beg, قديم سنڌ، ان جا مشهور شهر ۽ ماڻهو، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1981 عيسوي. مرزا قليچ بيگ، احوال شاهه عبداللطيف ڀٽائي، ڀٽ شاهه ثقافتي مرڪز، حيدرآباد، 1987 عيسوي. 74، Mirza Qalich Beg, يادگيريون، Sindh university press, Hyderabad, 1958 عيسوي. 75، مولانا دين محمد وفائي، تذڪره مشاهير سنڌ، جلد پهريون، مرتب، سيد حسام الدين راشدي، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1985 عيسوي. 76، مولانا دين محمد وفائي، تذڪره مشاهير سنڌ، جلد ٻيون، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1985 عيسوي. 77، مولانا دين محمد وفائي، تذڪره مشاهير سنڌ، جلد ٽيون، سنڌي ادبي بورڊ، حيدرآباد. 78، مولائي شيدائي، جنت السنڌ، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1985 عيسوي. 79، مولائي شيدائي، تاريخ تمدن سنڌ، سنڌ يونيورسٽي پريس، حيدرآباد، 1959 عيسوي. 80، مير حاجي محمد بخش ٽالپر، تاريخ ميران سنڌ، زيب ادبي مرڪز، حيدرآباد، 1982 عيسوي. 81، Mir Hassan Ali Talpur, Sindh جو شاهنامو، مرتب، غلام نبي محمد وريل، سنڌ مسلم ادبي سوسائٽي، حيدرآباد، 1938 عيسوي. 82، Mir Muhammad Masoom Bakhri, تاريخ معصومي، ترجمو، مخدوم امير احمد، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1959 عيسوي. 83، يوسف ميرڪ، تاريخ مظهر شاهجهاني، ترجمو، نياز همايوني، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1979 عيسوي. فارسي ڪتب. 84، ابوالفتح قابل خان، آداب عالمگيري، جلد اول، ترتيب عبدالغفور چوڌري، اداره تحقيقات پاڪستان لاهور، 1971 عيسوي. 85، Khan Bahadur Khudadad Khan, لب تاريخ سنڌ، ترتيب دختر نبي بخش خان بلوچ، سنڌي ادبي بورڊ حيدرآباد، 1959 عيسوي. 86، دختر آفتاب اصغر، تاريخ نويسي فارسي، در هندو پاڪستان، خانه فرنگ، جمهوري اسلامي ايران، لاهور، 1985 عيسوي. 87، دختر علي رضا نقوي، تذڪره نويسي فارسي، در هندو پاڪستان، تهران، 1964 عيسوي. 88، دختر نبي بخش خان بلوچ، باقيات از احوال ڪلهوڙا، ڪراچي، 1996 عيسوي. 89، دختر هرومل سدارنگاني. پارسي گويانه هندو سنڌ، تهران، سال، نامعلوم. 90، Syed Khizar Noshahi, ڪليات سرفراز، ڪراچي، 1996 عيسوي. 91، Syed Muhammad Muti Ullah Rashid Burhanpuri, Diwan Ata, Sindhi Adabi board, Hyderabad, سال نامعلوم. 92، Syed Mir Muhammad Thattvi, Turkhan Nama, ترتيب سيد حسام الدين راشدي، سنڌي ادبي بورڊ حيدرآباد، 1965 عيسوي. 93، شيخ فريد بکري، ذخيرة الخوانين، جلد اول، ترتيب دختر سيد معين الحق، انجمن تاريخ پاڪستان ڪراچي، 1961 عيسوي. 94، شيخ محمد اعظم، تحفة الطاهرين، ترتيب بدر عالم دراني، سنڌي ادبي بورڊ ڪراچي، 1956 عيسوي. 95، عارف نوشاهي، فهرست نسخه هائي خطي فارسي، موضع ملي پاڪستان ڪراچي. مرڪز تحقيقات فارسي ايران و پاڪستان، اسلام آباد، 1983 عيسوي. 96، عبدالمجيد جوکيا، تاريخ بلوچي، ترتيب، دڪتر نبي بخش خان بلوچ، اردو مترجم، سيد خضر نوشاهي، ڪراچي، 1996 عيسوي. 97، عظيم الدين تتوي، فتح نامه، ترتيب، شير محمد نظاماڻي، سنڌي ادبي بورڊ حيدرآباد، 1967 عيسوي. 98، Muhammad Habib Ullah Rashdi, Diwan Mohsin, Sindhi Adabi board Karachi, 1963 عيسوي. 99، Makhdoom Muhammad Ibrahim Khalil, تڪمله مقالات الشعراء، ترتيب، سيد حسام الدين راشدي، سنڌي ادبي بورڊ ڪراچي، 1958 عيسوي. 100، ميان نور محمد، منشور الوصيت و دستور الحڪومت، ترتيب، سيد حسام الدين راشدي، سنڌي ادبي بورڊ حيدرآباد، 1964 عيسوي. 101، Mir Ali Sher Qani, Tuhfat al-Kiram, ترتيب، سيد حسام الدين راشدي، سنڌي ادبي بورڊ حيدرآباد، 1971 عيسوي. 102، Mir Ali Sher Qani, مثنويات و قصائد قانع، ترتيب، سيد حسام الدين راشدي، سنڌي ادبي بورڊ حيدرآباد، 1961 عيسوي. 103، Mir Ali Sher Qani, مقالات الشعراء، ترتيب، سيد حسام الدين راشدي، سنڌي ادبي بورڊ حيدرآباد، 1957 عيسوي. 105، Mir Ali Sher Qani, معيار سالڪان طريقت، ترتيب، سيد خضر نوشاهي، اداره معارف نوشاهيه، ساهن پال شريف، 2000 عيسوي. 106، Mir Ali Sher Qani, Tuhfat al-Kiram, طبع ناصري دهلي، 1304 هجري. 107، يوسف ميرڪ، تاريخ مظهر شاهجهاني، ترتيب، سيد حسام الدين راشدي، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1962 عيسوي. English books. 108، Aziz Loni, Afghans of the frontier passes, Quetta, 1992 عيسوي. 109، A W Hughes, gazetteer of the province of Sindh, 1876 عيسوي، انڊس پبليڪيشنز ڪراچي، 1996 عيسوي. 110، Bashir Ahmed Dar, Iran Pakistan a common culture, اسلام آباد، 1977 عيسوي. 111، Claude Markowitz, the global world of Indian merchants, Cambridge university press, 2000 عيسوي. 112، Doctor Adrian Darrett, a history of British relations with Sindh, Karachi, 1976 عيسوي. 113، Doctor Ansar Zahid Khan, history and culture of Sindh, royal book company, Karachi, 1980 عيسوي. 114، Doctor Ashiq Muhammad Khan Durrani, Multan under the Afghans, Bazm Shafqat Multan, 1981 عيسوي. 115، Doctor Mumtaz Hussain Pathan, history of Sindh, Arab period, Sindhi Adabi board, Hyderabad, 1978 عيسوي. 116، Doctor H I Sadrangani, Persian poets of Sindh, 1956 عيسوي، سنڌي ادبي بورڊ، حيدرآباد، 1987 عيسوي. Doctor N A Baloch, Sindh studies in history, volume 1، Karachi, 1996 عيسوي. Dariyaram Gidumal, something about Sindh, Blavatsky press, Hyderabad, 1882 عيسوي. E H Atkin, gazetteer of the province of Sindh, 1907 عيسوي، انڊس پبليڪيشن ڪراچي، 1986 عيسوي. 120، Francois Bernier, travel in the Mughal empire, reprint Delhi, 1992 عيسوي. ريپرنٽ دلي، 1992 عيسوي. 121، Gulbadan Begum, Humayun Nama, ed A S Bridge, 1902، reprint Lahore, 1974 عيسوي. 122، Hariram Gupta, later Mughal history of the Punjab, reprint Lahore, 1976 عيسوي. 123، Habib Ullah Siddiqui, education in Sindh past and present, Sindhology, 1987 عيسوي. 124، Henry Cousins, the antiquities of Sindh, 1929، Oxford university press, Karachi, 1975 عيسوي. 125، Henry Pottinger, travel in Balochistan and Sindh, 1816 عيسوي، انڊس پبليڪيشن ڪراچي، 1986 عيسوي. 126، H T Lamberg, Sindh general introduction, Sindhi Adabi board, Hyderabad, 1975 عيسوي. H T Lamberg, Sindh before Muslim conquest, Sindhi Adabi board, Hyderabad, 1973 عيسوي. 128، H T Sorley, Shah Abdul Latif of Bhit, 1940، reprint Karachi, 1989 عيسوي. 129، Humaira Faiz Dasti, Multan province of Mughal empire, royal book company, Karachi, 1998 عيسوي. 130، Irfan Habib, an atlas of the Mughal empire, Delhi, 1981، reprint 1986 عيسوي. 131، Ishwari Parsad, the life and times of Humayun, reprint Lahore, 132، J P Gulraj, Sindh and its Sufis, 1924 عيسوي، Sang Meel publication, Lahore, 1979 عيسوي. 133، James Briggs, antiquities of Kutch and Kathiawar, reprint Sindhi Adabi board, Hyderabad, 1991 عيسوي. 134، K R Malkani, the Sindh story, Delhi, 1984 عيسوي. 135، M B Pathwala, historical geography of Sindh, Sindhology, 1978 عيسوي. 136، M H Panhwar, chronological dictionary of Sindh, Sindhology, 1983 عيسوي. M H Panhwar, ground water in Hyderabad and Khairpur division, Hyderabad, 1969 عيسوي. 138، M H Panhwar, history of Sindh irrigation, Islamabad, 1991 عيسوي. 139، M H Panhwar, Sindh culture relations, Sindh archives, Karachi, 1980 عيسوي. 140، M H Siddiqui, history of the Arghuns and Turkhans of Sindh, Sindhology, 1972 عيسوي. 141، M Saleem Akhtar, Sindh under the Mughals, Islamabad, Karachi, 1990. 142، Mir Ahmed Yar Khan Baloch, inside Balochistan, royal book company, Karachi, 1975 عيسوي. 143، Mirza Qalich Beg, the Chachnama, 1900 عيسوي، ري پرنٽ سنڌي ڪلاسڪس، ڪراچي، ايئر نامعلوم. 144، Mirza Qalich Beg, history of Sindh, 1902، reprint Sindh classic, Karachi, 1982 عيسوي. 145، M P Srivastava, policies of the great Mughals, book traders, Lahore, 1979 عيسوي. 146، M R Haig, the Indus delta country, 1894 عيسوي، انڊس پبليڪيشن، ڪراچي، 1992 عيسوي. Mubarak Ali, social and cultural history of Sindh, book traders, Lahore, 1987 عيسوي. 148، Mubarak Ali, the English factory in Sindh, Sindhology, 1983 عيسوي. 149، M Siddiqui, G Memon, the terms of Kalhoras chiefs in Hyderabad, Oxford university press, Karachi, 1994 عيسوي. 150، P Saran, the provincial government of the Mughals, Sunita publication, Delhi, 1988 عيسوي. 151، Riaz ul Islam, a calendar of document on Indo Persian relations, volume 1، institute of central and west Asian studies, Karachi university, 1979 عيسوي. 152، Riaz ul Islam, a calendar of documents on Indo Persian relations, volume 2، institute of central and west Asian studies, Karachi university, 1982 عيسوي. Riaz ul Islam, Indo Persian relations, Iranian culture foundation, Tehran, 1970 عيسوي. 154، Richard Burton, Sindh and the races that inhabits the valley of the Indus, 1851، Indus publication, Karachi, 1988 عيسوي. 155، S Moin ul Haq, Khafi Khan, history of Alamgir, Pakistan historical society, Karachi, 1975 عيسوي. 154، Shri دپيليچ، Griffin chiefs and families of note in the Punjab, volume 2، Lahore, 1940 عيسوي. 157، S H A Rashid, a short history of Pakistan, book 3، the Mughal empire, Karachi university, 1967 عيسوي. 158، Sheikh Sadiq Ali Ansari, the Muslim races found in Sindh, Balochistan and Afghanistan, 1901، Indus publication, Karachi, 1996 عيسوي. 159، Sir Wolseley Haig and Sir Richard Burn, the Cambridge history of India, the Mughal empires, 1957 عيسوي، ري پرنٽ، دلي، 1963 عيسوي. 160، ٽيپوسٽنس، personal observations of Sindh, 1843 عيسوي، انڊس پبليڪيشن، ڪراچي، 1973 عيسوي. 161، William Fuller, the Dutch East India Company and the Sindh, institute of central and west Asian studies, Karachi university, 1993 عيسوي. 162، William Irwin, later Mughals, volume 1، 1921 عيسوي، ري پرنٽ، لاهور، ايئر نامعلوم. 163، Zaheer Uddin Malik, the reign of Muhammad Shah, Asia publication house, Delhi, 1977 عيسوي، متفرقه. 164، ابو نصر محمد خالدي، تقويم هجري و عيسوي، انجمن ترقي اردو پاڪستان، ڪراچي، 1974 عيسوي. 165، الدڪتور عبدالقيوم بن عبدالغفور السندي، فهرست مخطوطات علماء سنڌ في مڪتوبات الحرمين شريفين، قلمي. 166، اردو دائره معارف اسلاميه، جلد 21، دانشگاهه پنجاب، لاهور، 1987 عيسوي. 167، روزنامه الوحيد سنڌ آزاد نمبر، اسپيشل ايڊيشن، سال 1936 عيسوي. نئون ڇاپو، سنڌي ادبي بورڊ جي سهڪار سنگت حيدرآباد، 1979 عيسوي. 168، الهه ورايو بيهڻ، سانگهڙ جي سرهاڻ، سووينيئر، سانگهڙ، 1992 عيسوي. 169، حسن اميد، فرهنگ اميد، دو جلد، تهران، 1364 هجري، شين، 170، ڊاڪٽر نبي بخش خان بلوچ، جامع سنڌي لغات، پنج حصا ڇپرايل، سنڌي ادبي بورڊ حيدرآباد. 171، عبدالرسول مگسي، مخدوم محمد هاشم، سوانح دور ۽ علمي خدمتون، ڊاڪٽريٽ لاء لکيل مقالو، اڻ ڇپيل، سنڌ يونيورسٽي ڄامشورو، سال 1995 عيسوي. 172، علامه غلام قاسم، علامه غلام مصطفيٰ قاسمي، ماهنامه رحيم، نمبر 3 ۽ 4، سال 1967 عيسوي، شاهه ولي الله اڪيڊمي، حيدرآباد، سنڌ. 173، مولوي ڪريم الدين، ڪريم اللغات، سال 1861 عيسوي. 174، مولوي محمد صديق، سنڌالاجي ۾ قلمي نسخن جو ڪئٽلاگ، سنڌالاجي، سنڌ يونيورسٽي ڄامشورو، 1980 عيسوي. 175، the imperial gazetteer of India, volume 16، new edition, Delhi, year نامعلوم. 176، ٽماهي مهراڻ جا مختلف شمارا. The end, ڪتاب پورو ٿيو. باقي انگلش ۾ نوٽ آهي غلام محمد لاکي صاحب جو، جيڪو ستن پيجن جو آهي. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وري ڪنهن ٻئي ڪتاب ۾ اوهان سان ملاقات ٿيندي.